Deputy commissioner Ghotki lieutenant retired Muhammad Khalid Saleem چيو آهي ته ڪنهن کي به ڪرپشن جي اجازت نه ڏبي، جيڪڏهن روينيو کاتي جو ڪو ملازم يا تپيدار ڪرپشن ۾ ملوث نڪتو ته ان خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. ڊي سي، اسسٽنٽ ڪمشنر ۽ مختيارڪار اوٻاوڙو جي آفيس جو اوچتو دورو ڪيو. ان موقعي تي هن چيو ته کاتيدارن کي گهرجي ته هو زمين جي خريد و فروخت، انٽريز رکڻ ۽ سيل سرٽيفڪيٽ جاري ڪرڻ لاء تپيدارن سان رابطو ڪرڻ بدران لاڳاپيل اسسٽنٽ ڪمشنر يا مختيارڪار کي درخواست ڏين ته جيئن 10 ڏينهن اندر سندن مسئلو حل ٿي سگهي. ان موقعي تي ڊپٽي ڪمشنر اسسٽنٽ ڪمشنر کي هدايت ڪئي ته هو پنهنجي آفيس ۾ اينٽي ڪرپشن ڊيسڪ قائم ڪري ته جيئن عام ماڻهو ڪرپشن خلاف شڪايتون ڪري سگهن. ڊي سي گهوٽڪي چيو ته سمورن اسٽامپ وينڊرز کي پابند بڻايو وڃي ته هو عوام کان مناسب قيمت وصول ڪن ۽ ريٽ لسٽون پڻ لڳائين ٻي صورت ۾ سندن لائسنس رد ڪيا ويندا. سامني هي لوگون ڪي ڪثير تعداد آج ڪي اس ڪيمپ ڪي اوپر آئي هي يي ڪيمپ بيسڪلي ڊسٽرڪٽ ايڊمنسٽريشن ڪي رڪويسٽ ڪي اوپر ايف ايف سي ني اپني ريسورسز پي قائم ڪيا هي جس ڪي اندر مينلي آج ڪي جو ايڪٽيوٽيز هين اس ڪي اندر ايڪ تو هيپيٽائٽس بي اور سي اس ڪي اسڪريننگ ڪي جا رهي هي اور اس ڪي ساٿ ساٿ ڊينٽل جو چيڪ اپ هي وو هي اس ڪي اندر جو لوڪل ڪميونٽي هين جو آس پاس ڪي گائون هين ان ڪو موبلائز ڪيا گيا هي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.